ربی شرالی صدری و یسلی یا رحمان یا رحیم یا رحمان اللہم صلی علی محمد و آل محمد. سوچ اتنی اسین کر دیندا ہے اپنی ذاکری دی دنیا چ میں مجلس تے انتظار نہیں کرویندا. علی پیر کی ہو جائے خیال میرے کو سراسی نہ سوچ اتنی اسین کر دیندا ہے علم دل وچ مکین کر دیندا ہے. گنا بنیا دا جی خیال ہی میرے پاس نہیں سوچ اتنی اسین کر دیندا ہے علم دل وچ مکین کر دیندا ہے. اے نام علی دا زوار او ورد ہے جو بندے کملے زین کر دیندا ہے. سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی نسل آباد ہون تواڈیاں. چلو ملنگا دے باندھیا تائیں نا ایک سطر میں ہو رہا نا اگے ایک سطر دا او لئی گئے جو تواڈا خیال چوکھیاں بنیا دا اس پاسے آئی تے میرا دل لے جے اے بہرون تے میں قصیدہ شروع کر لمبی مجلس پڑھن دا کو کرو گرام ہی نہیں حاضری واجب بھائی بیرا دی مجلس سے ذاکر دی مجلس تے ذاکر دا آونا ہی مجلس ہوندا ہے تے لمبا پڑھن تے پروگرام ہی کوئی نہیں دو سطرہ ہور سنو تے میں قصیدہ تواڈے حوالے کراں. رجو اے سجدہ چنیوٹ میں اے ٹٹ نال پڑھے ہر چوک تے پڑھے ہر موڑ تے پڑھے میں کو تواڈے واسطے نواں ذاکر کوئی نہیں میں کو ذاکری مناونی کوئی نہیں نالے میں ذاکر ہاں بھی کوئی نہ اس حسین دی ذاکری میں کر بھی نہیں سکدا جیندا پہلا ذاکر اللہ ہوئے جیندی دی دوجی ذاکرہ ہوں دی بہن زینب ہو. ایک سطر اور سنو تے میں قصیدہ پڑھا کوئی بڑا چنگا شاعر ہی چاچا جی ہوں تو دا بھی خیال میرے پاس کرو چھوڑو ہی نہ کوئی چنگا شاعر ہی اس منا بندے نال بکرو نال گل کیتی ہے تو میں روبائی دی شکل ہے تواڈے حوالے کرے نا او آدے جو وکھاوے دے وضو کر کے نہ بھج بھج وڑ مسیتاں نو وکھاوے دے وضو کر کے نہ بھج بھج وڑ مسیتاں نو پہلے اپنا من دھو لے جو رنگ لگ دے ننیتاں نو. ہن بولے ہو جی میرا مزاج آئی نہ ہن بولے ہو ہاتھ کھولی چاچا وکھاوے دے وضو کر کے نہ بھج بھج وڑ مسیتاں نو پہلے اپنا من دھو لے جو رنگ لگ دے ننیتاں نو. او آدے علی دے شکوے کردا ہے علی دے گھر دے وچ رہ کے ایتھوں ہی سجنی جویں تے کوئی سیکو دل پلیتاں نو سلسلہ جاری رہنا ہے بادشاہ نوکریاں ہر ذاکر اپنے اپنے وقت تے ڈیوٹی دے سی تے میں نہ انہاں دے قصیدہ ڈھونڈن تک نہ ایک سطر ہور تواڈے حوالے کر لو کمزوری انہاں نوں وی بن گئی ہے تے بن مینوں وی گئی ہے. کو کمزوری ہوندی ہے ہر بندے کوئی نہ کوئی کمزوری ہوندی ہے میں اپنی ذاکری چ نہ لچک نہیں لیندا ایک سیکنڈ بھی تے سو دی قصیدہ کھولن تے لچک لوے نہ تے مڑ میرا دل وی ہورویں کریندا ہے. چلو انہاں کڈ چھوڑیا تے میں قصیدہ تواڈے حوالے کراں دوواں جہاناں دی سائن دی شان وچ انتہائی اہم مجمع بڑے سونے بندے میرے سامنے تشریف فرماؤ تواڈا اچھا معیار ہے. ایک کال میں دین تو میں پوچھیا اے نا بابا جی کی حال کی اے دروازے دی سونا ہوننا کنڈی لا چھوڑ بس ٹھیک ہے ہن میرے پاس ویکھو جی تو سن چلو خیر ہو راہ جانے تے شاہ جانے. ایک کال میں دین تو میں پوچھا جو بتول دا لغوی مانا کی ہے مینو آدھے عزیز گلشن شہزاد جس مستور کو نماز سے پہلی وضو کی ضرورت نہ ہو شریعت اسے بتول کہتی ہے. سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی دوواں جہاناں دی سین دی شان ہے عظیم جہا قصیدہ رل کے سلوار پڑھو تے میں قصیدہ شروع کراں
ਨਜ਼ਰ ਛੁੱਟ ਪੈਂਦੀ ਹੈ। ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਹਯਾ ਤੂੰ, ਅਦਬ ਤੂੰ, ਸ਼ਰਮ ਨਜ਼ਰ ਝੁਕਦੀ ਏ। ਮੈਂ ਸਾਨੀ ਤੇ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਨਜ਼ਰ ਝੁਕਦੀ ਕਿਉਂ ਏ, ਵੰਡ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਕਮਾਲ ਹੋ ਗਈ, ਬਿਸਮਿਲਕ ਬਸੋ ਪਏ, ਹੱਦ ਹੋ ਗਈ। ਕੌਣ ਸੈਯਦਾ, ਕੌਣ ਸੈਯਦਾ ਤੇਲਾਨ ਕਰਕੇ ਮੈਂ ਪਿਆ ਦਾਂ ਕਲ ਕਰੇ। ਸ਼ਾਬਾਸ਼ ਭਾਈ, ਸ਼ਾਬਾਸ਼ ਭਾਈ ਜੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ, ਐਲਾਨ ਕਰਕੇ ਮੈਂ ਪਿਆ ਦਾਂ ਸੋਹਣਾ ਸੁਣਿਆ ਜੀ। ਉਹਨਾਂ ਮਿੱਠਾ ਸ਼ਬੀਰ ਦੀ ਦਰਸਗਾਹ ਪਿਆ ਨਾ ਨਾ ਮਿੱਠਾ ਮੁਕਰੂ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰ ਬਣ ਵਾਂ, ਹੁਣ ਤਾਂ ਤਾਰਕ ਜਮੀਲ ਵੀ ਆਦਾ ਵਧਾ ਨਾ ਮਿੱਠਾ ਅਲੀ ਦਾ। ਬੋਲਿਓ ਭਾਈ, ਬੋਲਿਓ ਭਾਈ, ਹੱਦ ਹੋ ਗਈ ਜੀ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ ਨਾ ਮਿੱਠਾ ਚੰਗੇ ਲੱਗਦੇ ਨੇ ਬੋਲਦੇ ਜੀ। ਕਰਾ ਨਾ ਮਿੱਠਾ ਚਾਵਣਾ ਤਾਂ ਹੈ ਜੀ। ਹੁਣ ਬਾਗਰਾ ਇੱਥੇ ਆਵਣਾ ਬਣ ਕੇ ਨੌਕਰ ਰਾਵਣਾ,
ਜਿਹੜਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਆਸ਼ਕ ਤੂੰ ਬਦਾਰ ਬੈਠੇ ਕਿੱਤਣ ਤੱਕ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਚਾਵਣਾ ਐਲਾਨ ਕਰਕੇ ਮੈਂ ਪਿਆ ਦਾ ਕੋਈ ਪਿਆ ਮੈਦਾਨ ਹੋਣੇ ਆਪਣੇ ਹੋਣੇ ਬਿਗਾਨੇ ਹੋਣੇ ਦੂਰ ਦੇ ਹੋਣੇ ਕਰੀਬ ਦੇ ਹੋਣੇ ਜਿਹੜੇ ਬੋਲਦੇ ਪਏ ਉਹ ਤੁਸਾਂ ਵੀ ਹੋਣੇ ਤੇ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਉਹ ਤੁਸਾਂ ਵੀ ਹੋਣੇ ਤੇ ਜੇ ਅੱਲਾ ਖੈਰ ਕੀਤੀ ਤੇ ਉੱਥੇ ਮੰਮੀ ਹੋਣੇ ਇੱਕ ਟੋਲਾ ਆਉਣਾ ਬੜਾ ਭੋਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਹੁਣ ਭੋਲੇ ਪਾਨ ਦੀ ਮੈਂ ਕਿਤਣੀ ਵਜ਼ਾਤ ਕਰਾਂ ਵੱਡੇ ਬਿਰਾ ਦਾ ਕਮੀਜ਼ ਪਾ ਕੇ ਛੋਟੇ ਬਿਰਾ ਦੀ ਸ਼ਲਵਾਰ ਪਾ ਕੇ ਡੇਢ ਗਿਸ ਮਸਵਾਕ ਲੈ ਕੇ ਪੂਲੇ ਸਰਾਤ ਦੀ ਚੈੱਕ ਉਸ ਤੇ ਆਸਣ ਤੇ ਮਲਾਇਕ ਆਸਣ ਕਿਹਦੇ ਵਹਿੰਦੇ ਪਏ ਜੰਨਤ ਤੁਹਾਡੀ ਮਾਸੀ ਦਾ ਵਿਹੜਾ ਹੈ ਉਹਦੇ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੇ ਅਮਾਲ ਨੂੰ ਪਿਨਾਲ ਹੈ ਅਮਾਲ ਚੈੱਕ ਕਰਾਓ ਅਮਾਲ ਵੀ ਕੈਸਣ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰ ਕੇ ਆਖਣ ਸਕੀਫੇ ਦੀ ਦੁਕਾਨ ਦਾ ਮਾਲ ਹੈ ਕਲੀ ਦੀ ਵਿਲਾ ਦੇ ਸਾਰੇ ਟੋਕਨ ਛਾਟ ਜੰਨਤ ਤੁਰਾ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੇ ਤੇ ਤੂੰ ਟੋਲਾ ਬਣੇ ਉਹਨਾਂ ਜੰਨਤ ਵਜਣਾ ਕਿਵੇਂ ਤੇ ਮੈਂ ਪਿਆ ਦਾਉ ਪਰ ਚਮਕਾ ਦਰਵਾਜ਼ੇ ਨੂੰ ਲੱਗਣਾ ਹੈ ਤੇ ਸਾਰੇ ਆਉਂਦੇ ਰਹੋ ਜੀਓ ਪਏ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਹੋ ਗਿਆ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦਾ ਫਜ਼ਾਇਲ ਇਤਨਾ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਜਿਤਨਾ ਪੜ ਛੋੜੇ ਪਰਚਮ ਕਾਲੇ ਹੱਥ ਵਿੱਚ ਚਾ ਕੇ ਬਾਲਾ ਮੈਂ ਉੱਥੇ ਆ ਜਾਵਾਂ ਕਮਾਲ ਹੋ ਗਈ ਏ ਮੈਂ ਖਾਤਾ ਦੇ ਲਿਫਾਫੇ ਚੋਂ ਨਿਆਜ਼ ਗਿਣ ਲੈਣਾ ਵਾ ਕਿਤਨੇ ਹਜ਼ਾਰ ਏ ਬੰਦਾ ਗੈਰਾਜ਼ਰ ਮਜਮੇ ਚ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਮੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਤੇ ਪੇਟੇ ਮੈਂ ਰੱਖਦਾ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਨਾ ਮੇਰੇ ਇਸ ਗੱਲ ਨਾਲ ਲਗਾਓ ਕਿਉਂ ਮੈਨੂੰ ਕਬਰ ਯਾਦ ਏ ਕਬਰ ਏ ਤੂੰ ਸਰ ਅਜੋਏ ਹੋਣਾ ਮੈਂ ਉੱਥੇ ਕੱਲਿਆ ਹੋਣਾ ਤੇ ਜੋ ਹੁਸੈਨ ਨਾਲ ਦੋ ਨੰਬਰੀ ਮੈਂ ਅਫੋਰਡ ਕਰ ਲੈਣਾ ਪੇਟਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਟੋਰ ਵੀ ਲੈਣਾ ਘਰੋਂ ਵੀ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਲੇਕਿਨ ਜ਼ਾਕਰ ਉਹ ਬਣਦਾ ਜਿਹਨੂੰ ਹੁਸੈਨ ਬਣਾਵੇ ਪੇਟੇ ਜ਼ਾਕਰ ਨਹੀਂ ਬਣਾਉਂਦੇ ਜੋ ਹੁਸੈਨ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚੋਂ ਜ਼ਾਕਰ ਨਹੀਂ ਅੱਛਾ ਸਰ ਚ ਵੇ ਐਲਾਨ ਕਰਕੇ ਮੈਂ ਪਿਆਦਾ ਮਦਦ ਮਰ ਗਏ ਸ਼ਾਹਕੂੰ ਕਈ ਰੋਂਦੇ ਮਰ ਵੈਸਣ ਆਬਾਦ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਯੇ ਹੁਸੈਨ ਫਾਤਮੀ ਹੁਆ ਕਿਸ ਕੀ ਲਗੀ ਨਜ਼ਰ ਕਿ ਯੇ ਘਰ ਮਾਤਮੀ ਹੁਆ ਯਜ਼ੀਦ ਫਤਵੇ ਲਿਖਾ ਲਿਖਾ ਕੇ ਅੱਛਾ ਤੁਸਾਂ ਇੱਕ ਮਿਹਰਬਾਨੀ ਚ ਕਰੋ ਯਾਰ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਦਾ ਵੀ ਹੈ ਨਾ ਤੂੰ ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖੋ ਮੋਮਨਾ ਜ਼ਾਕਰਾ ਮੌਲਾ ਦੇ ਆਵਣਾ ਤੇ ਆਂਦੇ ਰਾ ਸੁਣਾਓ ਬਿਸਮਿਲਾ ਸੈਯਦ ਮਜਲਸ ਦੀ ਜ਼ੀਨਤ ਮੇਰਾ ਵੱਡਾ ਭਾਈ ਬਹੁਤ ਅਜ਼ੀਮ ਅਜ਼ਾਦਾਰ ਪੀਰ ਇਮਰਾਨ ਸ਼ਾਹ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਏ ਉਸ ਟਾਈਮ ਹਿੰਦ ਜਿਸ ਵੇਲੇ ਮੈਂ ਦੁੱਖ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ ਸ਼ਾਹ ਜੀ
یزید فتوے لکھا لکھا کے شمر نو بھیجیا پکا پکا کے اے آدھے علی دیاں دھیاں جے پانی منگنی تبیر چھوڑی لکھا لکھا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ عاشق تو سامد صاحب دے جی سید جی میں نوکراں جی میں نوکراں جی میں بسم اللہ کراں یزید فتوے لکھا لکھا کے شمر نو بھیجیا پکا پکا کے علی دیاں دھیاں جے پانی منگنی ویٹ چھوڑی وکھا وکھا کے تو سنا سونی ہائے کیتی ہے نقیشہ بخت ہونی عزت ہوئی شریف مدائیں بہن بھراواں دا میرا بھراں میں نو حکم ہویا ایک وین دا پچھلے دہت میں کڑیا لے وین پڑھے چلو میں تواڈے حوالے کرے نا صدیاں جو گزر گئیں شبیر نو گھوڑے تو لتھ کئی صدیاں گزر گئیں علی دی دھی نو شام گیا نہ نوی شام ہے نہ نوی کربلا جدہ پڑھیندے نا بابا جی لگدا ہی میں جو واقعہ ہون ہوئے میرے ذہن وچ نا ایک سطر آ گئی انی سے سرکی خادم اسفیدی بھائی غلام عباس مصائب خان لگ کرے بہن بیراواں دا سرائکی چ نہ انہاں اپنے انداز وچ کتا لکھیا اور میں جدا پڑھیا میں ڈھائی مار کے رونا مرحوم لے کے مینوں شہدا دے اندر ایک شہادت خاص لگدی اے اگو تعارف پیا کریں دیا دے جیندے نازک بدن تے تیراں دی برسات لگدی اے واہ بھائی واہ واہ بھائی واہ ہائے کرن والا جی کراں مینو کربل دے اندر ایک شہادت خاص لگدی اے جیندے نازک بدن تے تیراں دی برسات لگدی اے مرحوما دے جیندی ماں مر گئی دھوپ تے چولے کو چم چم کے جڈا ہوندا میں نہ چنا مجھے وہ پیاس لگدی اے واہ بھائی واہ واہ بھائی واہ جی نوکرا ملازم نوکرا تیرا جی جی کرا بسم اللہ کرا جی کرا میں کو شہدا دے اندر ایک شہادت خاص لگدی اے جیندے نازک بدن تے تیراں دی برسات لگدی اے جیندی ماں مر گئی دھوپ تے چولے کو چم چم کے جڈا ہوندا میں نہ چینا مجھے بوں پیاس لگدی اے حکم ہوئے میں تعمیل کرنا اگر میں تشریح چ ویساں تے کافی ٹائم پڑھ ویساں میرے تو بعد پڑھن والے مداح آ گئے بابا جی تھائی تا مسئے دے قیدا ہوندیاں چھٹیاں آ جیندا جرم کوئی نہ واہ بھائی واہ واہ بھائی واہ عزت والے عزت والا لاکھ کرے بہن بھراواں دا شاہ جی قیدا ہوندیاں چھٹیاں جیندا جرم کوئی نہیں چھڑے نا میں ساری گل جدا سجاد آ کے ماں دیا شرط ڈسیاں نا جو میری ماں پیا دی کمینہ لٹ کر بلا دا مال دے بشیر مہاری دے ترائے معمل دے شہدا دے سر دے روزانہ دیا سنی ہوئی گلاں لیکن رجو سہی نہ لو میں منت کرے سا ہائے تا انج کرنی ہے جو پردے والی راضی ونے جدا ترائے معاملہ دا سونا نام آئے نا کرسی توٹ کیا دے جدا آیا ہمیں ترونجا نائیا نسل آباد نسل آباد کمینا دے لوٹ دا نا چاہی جیڑی لوٹ ہوئی نا عمران شاہ جی کمینا دے دیساں جیڑی لوٹ نہ ہوئی اس دی قیمت دیساں مصلی تے بہ کے گناہ دی معافی منگی جو ذاکر ہے غربت دا لفظ آکھیائی میرے منہ چوں ہائے نہیں نکلی جدا کہ جیڑی لوٹ ہوئی دیساں جیڑی نہ ہوئی اس دی قیمت دیساں رات وات پئی تے ویکھیا دے قیمت دے نا چاہنا ہے میرے پیو دی انگل دا کی دسے میری بہن دے داج دا کی دسے میرے اصغر دے تیر دا کی بھلا ہوئی بھائی بھلا ہوئی بھائی جوڑ آئیو جی سید نسل آباد ہوئے جی کراں آواز آندی میری بہن دے داج دا کی دسے اکبر دی برچی دا کی دسے کمینا دے لوٹ تاں دے وہا لوٹن والا کوئی ہک ہویا کوئی شام دہا کوئی روم دہا کوئی از کلام دہا
لے آ قرآن میں سر تے رکھ دینا، میں ساری زندگی دی ذاکری وچ سوچے ہی نہیں جو بندے اٹھ کے دیواراں تے ٹکرا مارن، نوجوان اٹھن تے ڈھون نانا، ہر بہن نو بھرا جیندا ملے، اے ہر منبر تے میں دعا کرے نا، میں دکھ پڑا تے تیرا کو لوہے دا جگر تے نہیں نا، اے ستر میں آکھنا چاہنا، اگر دل دکھے تے منہ چائے دی صدا ہوئے، سیدہ دے ساریاں شرطیں میری ماں دیاں، ہن ایک شرط تے میں سجاد دی، کمینا جیڑیاں میری ماواں تے بہناں دے ہتھ والیاں رسیاں نا، ہن ہائے کری او میں شام نہیں چھوڑنی، انہاں نال انہاں دے ہتھاں دا خون لگ گیا ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، بلہ ہوئی بلہ ہوئی، صحت ہوئی، بخت ہوئی، جوانی نصیب ہوئی، جی کراں انہاں رسیاں نال ساک برا سیدہ دے میری ماواں تے بہنی دے ہتھاں دا خون لگ گیا۔ اچھا ترے معمل مختصر قافلہ بشیر مہاری جڑے دکھ تے روندے ہو، لیکن شام دے بہروں غلام عباس بھائی نکلے تے بشیر ویکھ کے آدے سجاد راہ پویندن دو، کیڑے راہ وجنا ہے، ایک سیدھا مدینے، ایک کربلا تو مدینے، ہن جڑا چھوٹی دھی دا پیوے سر چاوے، چھوٹی دھی دے ماں دے میں نا اے حوالے لفظ کرے نا، جدا کہ نہ ایک سیدھا مدینے، ایک کربلا تو مدینے، اجے سجاد نہیں بولیا، اصغر دی ماں دی بشیر کوئی او راہ ہے جڑا سکینہ دی قبر تے وجے، او انشاءاللہ کدی ہائے نہ کرے، او انشاءاللہ کدی ہائے نہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کوئی ہو جہ راہ ہے جیڑا میری نکھڑی دی قبر تے ونجے، میری ماواں بہناں چھوٹی اولاد دی ماں نو تانگ ہوندی ہے، آواز آندی ہے کر بشیر، جویں میری ماں پیا دی بشیر رونے، آدے میں کی پتہ لگتی مسافراں دے قبرستان کیڑی سکینہ دی قبر ہے، ہن سر دا پرسا پڑ نہیں تے سر چا عقل مار کے رباب آدی جیندی قبر تے چراغ نہ ہویا نا، واہ غربتا واہ غربتا واہ غربتا، بسم اللہ کرا جیندی قبر تے چراغ نہ ہویا، وہ میری دی سکینہ دی قبر ہے، آواز آندی بشیر ایویں کر جیویں میری ماں پیا دی، توں سیدے جا ہوا جلدی ہے جت باب بلے جی ملازم میں نو کرا ایے کر جیویں میری ماں پیا دی، میں آکھنا لے پیے غلام عباس میرے تو بات پڑھنے، عزت اللہ دا کرے مصائب خان دا کرے، اس کولو تشریح پوچھ لوے آئے لتھی نہیں جھن پئی، میں آکھنا لے پئیے لیکن لتھی نہیں دی دی آئے سانگ ملن دی، اجے تا قدمہ تے سونا لومڑا لیا دی دی قبر آئی، اجے مامل کھلوتا ہی ماں لے پئیے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، بسم اللہ کرا جی سید جیڑے اے میرے پاس بھی کہے ماواں دی وتیرا فطرت ہوندی ہے، جدا سمجھدی ہے نا چھوٹی اولاد نو آ نال لینی ہے، پتر ہوئے یا بھاویں دی ہوئے، او میرے ساتھ مک دے میں لفظ نہ پڑھا، اج سکینہ دی قبر نو آ نال لائس تے ترے وین کیتے، پتہ نہیں میں وین پڑھنے کیویں تے تائیں سننے کیویں، پہلا وین کیتا ہے او پیو دے سینے تے سمن دی ہے لگ سکینہ، آئے بلند کری بھائی نہیں بولی، دوجی اکل مار کیا دی بچیندی تا رہی آئے پر او تفسا گویندہ رہا دی نہیں بولی، تریجی اکل ماری سو شام دی قیدن سکینہ نہیں بولی، نجویا لیا بڑا بد نصیب بندہ ہے جن دے منہ چوں آئے نہ نکلے، چوتھا وے نہیں دا کیتا ہے شام دی نگری ہل گئی ہے، اکل مار کیا دی نیت نہ پوچھ دی کدا چھٹنی ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، بچڑی نیت نہ پوچھ دی کدا کدا چھٹنی ہے، ویکھ کدا چھٹ گئیاں میں وطن تے ولی وینی ہاں، بس ڈیڑھ منٹ میں ہور پڑھنے ممبر بھائی دے حوالے کراں، نہیں پڑھدا داخلے کربلا، آٹھ ربیع الاول دا دیں جمعہ والا دہاڑا خطبے پڑھیندے پے ہائیں جو دھی علی دی وطن تے ول آئی، میں پیادا چاہ علم نشان مدینے وچ تے بشیر کیتا اعلان کرو مند بازار مدینے دے آ گئی ہے فاتحہ، بھلا ہوئی بھائی، بھلا
ਸੀਨਾ ਦੁਖਦਾ ਹੈ ਕਈ ਰੋਵਣ ਦਾ ਵੱਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜੀ ਜੀ ਕਰ ਜੀ ਜੀ ਕਰ ਜੀ ਕਰ ਚਾ ਅਲਮ ਨਿਸ਼ਾਨ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਤੇ ਬਸ਼ੀਰ ਕੀਤਾ ਐਲਾਨੇ ਕਰੋ ਬੰਦ ਬਾਜ਼ਾਰ ਮਦੀਨੇ ਦੇ ਆ ਗਈ ਹੈ ਫਾਤਿਆ ਭਲਾ ਹੋਵੇ ਭਲਾ ਹੋਵੇ ਭਲਾ ਹੋਈ ਭਾਈ ਭਲਾ ਹੋਈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਵਹਿਣ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੋਇਆ ਉਹ ਵਹਿਣ ਪੜਾ ਹੁਣ ਜ਼ਿਹਨ ਚ ਮੰਜ਼ਰ ਲੈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਕਾਫਲਾ ਬਸ਼ੀਰ ਮਹਾਰੀ ਕਾਲਾ ਅਲਮ ਚਾ ਕਿਆ ਦਵਦ ਹੈ ਮਿਹਨਤ ਨਬੀ ਸ਼ਾਬਾਸ਼ ਭਾਈ ਸ਼ਾਬਾਸ਼ ਭਾਈ ਜੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲ ਕਰਾ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਬਸ਼ੀਰਾ ਦਵਦ ਹੈ ਮਿਹਨਤ ਮੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰੋ ਅਲਮ ਚਾਹ ਕੇ ਬਸ਼ੀਰ ਐਲਾਨ ਕਿਹੜਾ ਕੀਤਾ ਸਿਆ ਅਲਮ ਚਾਹ ਕੇ ਆਧਾ ਵਧੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਨਸਲਾਬਾਦ ਹੁੰਦੀ ਪਹਿਲਾਂ ਐਲਾਨ ਕਰਕੇ ਬਸ਼ੀਰਾ ਦਾ ਵਧਾਏ ਮਜਲਸ ਸੁਣੇ ਨਾ ਇੱਕ ਵੈਣ ਹੋਰ ਪੜਦਾ ਜਦਾ ਸ਼ਾਹ ਜੀ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈਏ ਨਾ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਅੰਮਾ ਵੇਖ ਮੇਰੇ ਲੇਵਰ ਲੈ ਗਏ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੰਮਾ ਵੇਖ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਨਿਭਾਈਆ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਮੇਰੇ ਤੋਂ ਵੇਖ ਮੈਂ ਅਕਬਰ ਮਰਾਈਆ ਜਦਾ ਮਾਂ ਦੀ ਨਿਗਾਹ ਪਈਏ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ ਅਲੀ ਦੀ ਧੀ ਮੈਨੇ ਇਸ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਅਬਾਸ ਤੇ ਕਾਸਮ ਦੇ ਅਕਬਰ ਦੇ ਲਾਹਣ ਦੇ ਬਾਅਦ ਤੇਰੀ ਗੁਜ਼ਰੀ ਕਿਵੇਂ ਤੇ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ ਮਾਤੇ